السلام علیکم ناظرین، تساں یوٹیوب چینل تے پئے میرا اختر عبرت۔ تے ہݨ اساں ایں ٹائم السعودی عرب توں طائف دے علاقے وادی محرم دے وچ، اتھاں وی ہائی وے ابھے دے کلیری، اتھاں پیارے خان کلیری دی سرداری ہے۔ اتھاں سارے اوندے اعمال لڳے پئن، دوست ہن، سارے احباب ہن، اعظم خان کلیری، بشیر خان۔ دوستو، اے طائف دی خوبصورت، ہا ہا، آ ہا ہا۔ ݙیکھو سر، اے ݙیکھو، کیݙے خوبصورت لاجواب ہبے۔ اے ݙیکھو، اے خوبصورت کم ہے۔ اے ایں قسم دے جیڑھے اعمال کھڑن، کوئی وارے نہیں کھاندے۔ تھوڑا مہربانی کرو، تھوڑا۔ اے آہدا پئے جیڑھے اے وچ آ کے مس لاہندے نے، میکوں وارے نہیں کھاندے۔ انہاں کولوں کچی مرادے ہوون پئے، 1200، 1300 روپے ݙیساں، کھاوݨ پیوݨ ݙیساں۔ صندوقے اوندے ڈھیر سارے لڳے کھڑے آپریشن لے۔ دوستو، محبت ونڈیسو، چس چیسو۔ اے پیارا خان کلیری خود کھڑے تھیا، اے ایہو سردار صاحب۔ اے سارے اعمال، دوست احباب سارے ہوں کولو۔ بالکل ہی تھا مختیار خان بلانی اگر ݙیہدے ہو، مختیار خان ہتھ اتے، ہتھ اتے، ایہو ہی، ایہو ہی۔ اے مختیار خان بلانی ودے وے۔ اساݙا ہک بنگلہ دیش بھائی پھول ودے وے، اے وی اے محبتاں ونڈیندا ودے، اے وی ساݙا دوست ہے، احباب ہے۔ لشاری بلوچ وی ساݙے ہن پئے، جیڑھے کئی ٹائم کہڑے سلام پور دے ہو تساں نا؟ جی صحیح، بالکل۔ اے میرے پیارے بھرا سلام پور دے ہن، اے دوست ہن، اے وی سئیں پیارے خان کولوں کم کریندے پئن۔ اے میں تساں سارے کوں جیڑھے دوست میرے ویڈیو ݙیہدے پیو، تے ایویں سمجھو میری طرفوں ہتھ ٻدھی کھڑا، سارے پیسے ایویں تہاݙے تے ہوندے حرام ہن وے۔ جیڑھے ویندو تاں ہونڈے گھندو، پنجی موٹر سائیکل گھن، ریساں لیندو، تے ولا کاٹن دے کپڑے تے ہوٹل دے پھوت ٻدھی، یقین کریں تہاݙے نیاݨی دے پیسے ہن۔ جیڑھے وݙے درگھی تے ستھݨ پیندے، پیسے پیندو۔ یقین کرو ساݙے سڄݨیں دے اتھاں کپڑے ݙیکھو، چیرے پاڑے پئن، حال کولوں بے حال، انہیں دے نوجوان جیڑھے ہن او خوبصورت کپڑے پاتی ودے ہوسن۔ ساݙے پیسے ایویں سمجھو شاہیں دے پیسے ہن وے، سید دے پیسے ہن وے، انہیں کوں ضائع نہ کیتا کرو۔ زکوٰۃ دے پیسے ہن تہاݙے ہر تن نال۔ چاچا توں اپݨے ملک دے لوکیں دوستیں واسطے کوئی ضلع کشمور دا سائیں میں۔ اے سئیں ضلع کشمور دا ہے۔ اپݨا پورا تعارف کرویسو۔ پورا تعارف ضلع کشمور، موضع 82 پل۔ ہاں۔ ہاں، جی۔ سید عبداللہ جو محمد شاہ جیلانی کا مرید۔ محمد شاہ، واہ، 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 واہ۔ خاص محمد شاہ جیلانی کا۔ غوث پور، واہ، واہ، واہ۔ ہاں، واہ۔ اے ساݙا سندھی بھرا ہے، اے وچا بخشاپور، کاندھ کوٹ علاقے سندھ، ضلع کشمور دے علاقے دے وچ ہیوے جناب۔ اے سڄݨ ہن وے، اتھاں کلیری، یقین کرو میݙا من ٹھردا پئے، میݙا پیارا بھرا، میݙی بولانی بھرا، میݙا مونڈھا، میݙا ماݨ، میݙا تراݨ، میݙا سارا کجھ۔ یقین کریں کوئی اتھاں برادری کوں ویچے اتھائیں۔ ویچے نے پیارا، کتنے دا کیتی دا؟ اے تاں ہک جوان ہے، شیر ہے، بغلانی قوم دا، اے فخر ہے، بہت ہی بھڑ بھڑ کے گزران کرنا پئے۔ چرا گھٹ پیا کریندے، ایکوں تالوں کوں لوݨ مارݨا پوسی۔ ایندا ٹائم کلہا نیویں پیا ݙیندا مانا ہے۔ ملیا کھڑے۔ منہ تے ملیا کھڑے، باقی کچھ۔ ݙیکھو سڄݨو، سعودی عرب دے وچ یار کوئی روزی سوکھی کائنی۔ بہت بڑیاں محنتاں کرݨیاں پوندین۔ او جان جفا کرݨا پوندے، کتھائیں پیسے ملدن، کتھائیں نہیں ملدے۔ بشیر خان کلیری بہت بڑی، اے ݙاجرا گوبھی کوں کپ ٹک سدھی لیول تے کرݨا پئے۔ بشیر خان، استاد بشیر خان اگر نہ ہووے پارٹ ٹائم ہوٹلیں تے کم وی کر گھندے۔ یقین کرو ہݨ تساں ناراض تھیوو یا نہ تھیوو، اکثر طور تے پیارے خان the special guard ہے، زیادہ تر بھول ہوندا ہے، بھولوں کوں چلائی رہندے۔ اے بھولݨیاں جیڑھیاں اتھاں اے انہیں پہاڑیں کولوں لہہ آندیاں۔ اے تساں مہربانی کرو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، محبتاں ونڈیسو۔